Anaïs, est-ce que c'est bien? C'est quoi ce mégaze? Je fête le nouvel an berbère. Est-ce que c'est mégaze? Avant tout, je veux remercier tout le monde pour votre présence, une présence forte qui fait chaud au cœur. Je tiens à remercier également nos députés ici présents, Madame Monique Posé, du fédéral. Et je remercie aussi le représentant, Monsieur Alex Gagné, qui représente l'Isra Vallée du Préventiel. Je remercie également les deux conseillers municipaux de la ville de Repentigny, Monsieur Raymond et Madame Sissi. Qui sont venus représenter la mairesse de Montréal, Madame Chantal Deschamps. Je peux l'affirmer sans risque de me tromper que votre présence aujourd'hui nous honore et atteste aussi l'un des objectifs de l'AKR, qui est faire promouvoir et faire connaître notre culture amazigh au sein de la société d'accueil. Juste pour le rappeler, Yinaïr, c'est le premier jour du long du calendrier amazigh qui correspond toujours au 12 janvier du calendrier grégorien. Cette année, on est à l'année de 1970. C'est pour cela que je dis à tout le monde, bonne année à 75. أوليني أزول في الأول مرحبا يسون أنسوف يسون على روبونتيني تذوك لا ثقبة اللي روبونتيني تذوك لا غير لي ياكل مدن أنا أوليني أكن سي قريت ما قلت ثقبة اللي تفرح ورسن كيرنارا أي نفن في الصح وري غلارا نكون ساكين تذوك لا نخفنا في القبيليت والشكارة طالية أما السان أما موسكا. Je vais juste remercier Assinini Assadar Tajmilt et les sponsors نعطني ذاكيا ياسين ولدالي فوزي أوشيش زاهر حني لوناس أيدي نادية لازيزي بلومبري كريم Agence Salem Centre de formation Trade d'Union Club de karaté Shotokan de Repentigny Monique Posé, députée fédérale du Bloc québécois. Écoutez, c'est un grand plaisir pour moi d'être ici ce soir. J'ai dit d'ailleurs à l'organisateur en chef, Monsieur le Président, ça me fait plaisir d'être ici. Et comme il ne m'avait pas invité l'année passée, j'ai dit là, tu ne m'oublies plus jamais. Tu dois absolument m'inviter à chaque année. Alors, il y a un mandat. Je lui ai donné un mandat. Donc, c'est un grand plaisir pour moi de saluer toutes vous autres qui avez choisi Repentigny comme terre d'accueil. Et je vous souhaite une bonne année, une bonne et heureuse année, la santé, l'amitié, l'amour. Donc, on a avec nous le député fédéral, Madame Monique Posé. Donc, on va lui dire à ce gars, à mes gaz, bonne année, Madame. Merci et je dis à vous, Azul Felawen, comme salutation de bienvenue et de bonjour et d'accueil ici à Repentigny. Merci beaucoup. Donc, comment vous avez trouvé la soirée en fait?
Ah, j'ai adoré d'abord, dès que je suis arrivée, tout ce que je voyais, c'était des sourires, de la couleur, de la beauté. Je veux dire, les gens, ils ont une joie de vivre qui est très, qui nous communique facilement. Ah oui, oui, non, c'est une belle soirée. دونك الليل نهار جدي كانت العمارة تسلويت لا كورال انتلليا دونك سنيني اسكو جاز غور ما سواض اول اسكو سمجازي كنويا ثاني مير ثطاسي في ذوك الاياكين نوان ذوك القبايل ديري بونتينيا يخدين شذن ارض مغرايا كان يناير نجوج 1970 نفرح طاس ايميد نوسا نفرح طاس سوقا بلي خد قبلهم ثاني مير نوان نسارم يعجبون واش ود نبويا ورثي كلت النظام وقبل هذيك فوق كان ديني افودي قرزني بي ار تي في 20 سنه نظام مشوار تجوجي ثنرنا وما زالت تنرني ان شاء الله. باش قرغاس زيك اسمي اللي غدا قشيش مزيان تورارغ تيزياوا مية ضمواس تورا ما كان مقرغ داين تراجو غاسيو من المرادياس. Donc, on a ici avec nous, la soirée continue encore, on a avec nous deux représentants de la ville. On a Madame Cécile Inou et Monsieur Rémo Inou. Donc, on veut dire Azul Flawen, Assamigaz. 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 Okay. Bonne année en fait. Donc, ici, comment vous avez trouvé la soirée? Lumineuse, divertissante, animée, chaleureuse. Alors, comme on dit, c'est l'action, c'est la vie. Alors donc, il y a du mouvement et le mouvement, ben, on en voit, ça a bougé toute la soirée, donc c'est extraordinaire. Et ça nous a permis, en tout cas, de découvrir quelque chose de spécial et qui est fort intéressant. Ok, merci beaucoup. Et Madame Cécile, vous avez trouvé comment la soirée? Oh là là. Dès le départ, l'hospitalité des gens, hein, la communauté kabyle, là, vraiment, là, on est arrivé, on s'est senti chez nous, on s'est fait... Oui, on s'est senti... Non, c'est vrai, on s'est senti chez nous, on faisait partie de la famille. Et c'est ce que je trouve qu'on ressent beaucoup. Lorsque je regarde la communauté kabyle et le peuple québécois, je trouve qu'il y a beaucoup, beaucoup de similarités. ذاكير لا يثنا يوث يقد شنطاس امام يوث يقد شنطاس يثيذوك لا يقبايلين ريبونتينيا اما ذي ليندي اما ذا سكوساكا كنظرام تاذي كلنا تاذوك لنا ريبونتينيا ساعه عامين الى عمر السوره دونك اسنينا اسكوسام كاز اسنف كاسوا اسكوسام كاز
اسكو مكاس فلاوان لقينا نداوين ان شاء الله الخير ثمار تزمار الصحه. كي ثورة مزمر ضغط مسلايض افلق ديش يخدم يقدرون لي زاسياسيون لقداش يقلن تفير ديغيير لي غودو ماشي نتسوي كان اسني من سنين لقديش من سنين يناير ظل شهور باش نصوض الوس يناير العفاف تصل العفاف يقلان اتصل وقت ينتك القيمه نخدم يناير كي غوري تذوك لينا وذاك يخدمن يدوك لينا غوري ان فورميليار موظفين. أقلع باقي يتكوزين دونك في لوين تبدا السوجات نتاع السكسور السوجات نتاع ليغاتور لاتاي عطات الصحة الخدمة خدمتها كيقا انا مزيزوا هاد نفذوس ذهبية سينا سكواسام غاز مرحبا يسون ذهبية باش تخدم ذاك كاينين بريبارير دو السفنج ثاني الكوبي داك دونك اون بريبار بور لو سيرفير اون بليس ثاني نحمو الماكلة تنمر صحي هكا اسكوسام كازك في اللوان اسكوسام ارواح ان شاء الله نتحامي كذاكيا نقداش نتهجي من سير نسوجاد سكسور الكاطو et tout ça il m'en pas ça اسكوسام كاس je vais dire bonne année à tout le monde اسكوسام كاس à tout le peuple algérien kabyle et ان شاء الله مكوس كاس رديتي بخير ان شاء الله كوس كاس رديتي فكنت الجمعه ان شاء الله قص حاد لهنا à tous les Kabyles à Repentigny au Canada et en Algérie. غازي مزيغ مرة فوالا نقلا نفرح السكير يمين ملال يلمند يناير فوالا قلا نقدش نخدماني ومن زمر يوكلنا تريوسيغ لا ثمغرة يناير سعدي الكلوان اسقسم غاز جيسبركم تعجب لا سواغينا دونك تلايد نارداكي لانيماتريس نتا دي انيمي لا سواغي زايده دينا كان ذاك نتا تخدم ديجا لاسوسياسيون اللي ندير الصغار يا راش تفكا ديال الوقت سفاطول اطاس دونك اسنيني ثنمات مثلا اسنفكا سيواضه في سكواسا كاسنيني اسكواسا مكاز يناير سافيرون تنمير ثنوان ديني غاس قوسام غاز القبايلين دملان دونك نكيني غافري ذاك روح هادي وكنا ذي خدمه لانيماسيون ساولنا يد سي امبوسيبل دو دير نو الي ندير لي تعاون شطح لي زاتوليي تمازيغ سكواساكي استعفاق شطح باسكو جي اوتر شوز ا فير سينون سي افيك بليزير نروحها بوغ انيمي لا فيت et j'espère que ça va bien à Kinelak. الزول دمقران اسكواسا مكازي نايره سعديه اسكواسا مكاز كي مزيغنا ندملان تيك اماش جمال كتشيني ذا شو ياك لاسوسياسيون كابيل دو ريبونتيني ناخ تيذوك لا يقبايل ريبونتيني ذا شو ياك نكيني دانا جمال يحملن ادس دوك الغاشي اكني قلا لا ماشا مرض لا سيا ثوربي ناس مزورة يخيجاني نير ديما لنا بريد ام كان ندو دي تورا خاطر مزروين على ليستوا سوني كو بيربيتويل ريكومونسمون ديما كانيك تبديلن مي يشواي تسغي من يلاس لي مام
أدني كان ذاك ماش جمال ذا السلواء ماشي ذا السلواء ذا سلماذ تمازيغ لاسوسياسيون كابيل دو ريبونتيني يخدم ستان بينيفول يخدم فاطي تروحوا دي بلان انت تروحوا ماش جمال كاين يصدق دي بلانفيل 40 كيلومتر سياكي ساسغد يا الدورت ايوا كان دفكاتي مسيرين يوراش اكن هذا المذن مكارون ام كاغرن تقبيليت مازال تكمل نسقسيني في جاونا غونا ماس اكتيا احمد اسنف كاسي والس الناس قسم ياس عندك كتواش زولا رزقه ازلك في الاول دونك اس قسم جاز في مزيغني مره ندملن تنمير في بي ار تي في إميرد أكومباني ليفينمون كينا حسين بالميديا اسلام المقران كمال ترويح ميلود العسل محمد سعدي اسلام المقران وسي يثمورث مراي مولانا دونك سكوساكي ولا شي مالوريزمون ذاكي سكوسا مكاز ا تو الموند اش هادي نضاف لقديش لاسوسياسيون كابيل دو ريبونتيني سنيني يعطيكم الصحة سي لا دوزيام فوا تورغانيزين اي بي نروح de l'année dernière ça s'est très bien passé et puis ça a permis de réunir tout le monde toute la communauté c'est qui j'espère qu'elle sera encore mieux que l'année dernière mais c'est une très bonne initiative merci. Je vais juste dire à Asgosam Gazak il est berbère soit Montréal France dans le monde entier il est berbère dans le monde entier. Et puis je remercie l'association de Repentigny pour cette fête. Elle est vraiment très bien organisée à Tekonsaha. Donc merci beaucoup à tout le monde. Donc voilà, Repentigny Gossemgez pour tous les berbères donc, du monde entier. Repentigny pour l'association de Repentigny d'organiser un tel événement. Bonjour, donc نسعيو تنفقيت يدنا غاساكي اسنني اسكواسام غاز. Asgouazam Gaz. Bonjour Véronique. Bonjour. Qu'est-ce que vous faites ici aujourd'hui? J'ai accompagné mon mari, ma belle famille au Nouvel An berbère. Qu'est-ce que vous connaissez de la culture berbère? C'est quoi votre rapport avec la culture berbère? Ben d'abord c'est la famille. La famille, ma belle-sœur, la famille. La nourriture. Le couscous, la shorba, le préparé. La shorba. Le couscous, la shorba, le akoran, agrom. Oui, puis elle regarde sur YouTube aussi, puis son mari aussi l'aide. Ça fait ثلاث غلطي فيك مات يا نتصانوطني قريب. Donc comment vous avez trouvé la soirée Madame Véronique? J'ai adoré. J'ai adoré le groupe de femmes qui chantaient. C'est rare qu'on voit les femmes chanter. C'était très, très beau. Oui, vraiment, là, on voit beaucoup la musique, les hommes qui jouent la musique et tout, mais le groupe de femmes, c'était vraiment sublime. Est-ce que vous allez revenir l'année prochaine? Bien sûr, avec plaisir. يدنا رماس جمال كوداش دونك ذي نفقي الحرمه انت افك نسليغ نان ذاك نان ثلاث مغرب هذه يدوم ضدل ليش احنا دونك سنيني مرحبا يسو كيسكو سمجا مرحبا يسول مرا سنيني تنميرتي بربر تلفزيون هادي كان ثقنيتي وكنا نهضر تيليزريون يتسكن وال ايوي ذاك ومي يتوايزم ووال ذي تزوارها سنيني يناير مكاز مرا يمازيغن اندلان اما ذي ثمورث اما ذي الغربه
دونك ساكين وسادار داكيا ريبونتينيي دونك كذا غريب امي غريب المراه كتير امريكان وقفا دونك ساكين ناس نروحوا الريبونتينيي باش الحضره تمغرا ايثيكل سنم زواروث سانسيرمون فرحة غطاس ميدو فيها القديش يعني داكان اهل نداكان لورغانيزاسيون انكرويابل فريمون خليفه حارب جوتير شابو يخدم برسك القديش واحد سنه 5 سن بور لا بريمير فوا يحضروا يعني ان ايفينمون كاين يناير تمغرا القبايل ديال الكيباك اني ذا الحقاضه تشوف الطابله لا طابلينا كيداوي الكاطو امكانيكس النيميرو سي فريمون فرحه مليح وسيني غير المير طمقران سي لاسوسياسيون هاكيا لي كابيل دو روبونتينيي كثور هذا ساونا تروحوا رورون Si Amélie. Zed qui l'association Kabyle de Répondini, c'est sa 12e année, donc elle a 2 ans maintenant. Il est dit que Mnayerem Zwaro, c'est que ça guide Wissin. Donc en français, elle s'améliore d'une année à une autre parce que il y a des personnes qui arrivent, il y a d'autres personnes qui partent. Donc si tu peux juste parce que chaque fois déjà les associations, ماشي تحضرك les événements, حمية تقضي وقتك et tout ça. Des choses voilà ذاك الخلاف هي l'association نريبونتي كثير des choses ça de plus. ذا شرم دينير نعم كيسيتي كلتم زوارو في دوسيغ مي امشي دوسيغ تيكل تاينيا تروحوا إناس باسكو ان شاء الله اسوسياسيون إناس غرباز إناس نخدم اسكاساكي ولا لان 6 7 لي زيفينمون يناير داكي ذي الكيباك ذي مونريال لاسوسياسيون ريبونتينيي صافي ثورة سمانات 15 جور في شين كومبلي يعني وهمو لا سميش لا الصلصه مقرانس كومبلي سولا سي خليفه انا سميش وين ينايدولاش ناس حوسيده بيا لا استبر بعد زرق يعني بار كيوريوزيتي ناس قد روحوا فينالمون ميد الحق وفي فريمون سعان الحق وذاك ديوسان باسكو فريمون سي ان ترافاي بروفيسيونيل اكنو ندير تصدوا كلا على مغرد يروح نهار الزات مليح خدم نسلي مويان زريغ ولاش لي مويان باسكو خليفه ذا حبيب زريغ مرا يخدم لي على الحل مليح تقدش تاكاكيو يبا سي فريمون شابو بور لاسوسياسيون ريبونتينيي كمل تاكاكيو زريغ بلي ثم زيغ تتسنرنا. C'est le merci donc on t'attend l'année prochaine. اكيد l'année prochaine الدار بينو ذا مزوارو. Sophie Iltima, Soraya. Azoula Soraya,
دونك اذا بدي مزواد واحد الرجالي من سينا ريبونتيني لا بدي Non, David Mzouaro. David Mzouaro, نديني سكوسم كاس مرحبا يسون عسلامة نون ان شاء الله كل سكوس ديوغال بخير وعلى خير ان شاء الله دوينا راه دياوين تلويث ثمورتنا اسكوس امكاز القبايل كل مره قلنا كل دي ثموره القبايل ثموره قلنا دي خارج وسي وندينا غاسكوس امكاز الزلفلاون اسكوس امكاز يكون وذاغا مرحبا يسون داكي دي ريبونتيني نك ساكي تيكل تم زوارو في دوسي غار داكي يعجبني الحلقه سي تري تري بيان اورغانيزي ان شاء الله ذا الساعه دياوين الربح دياوين ان شاء الله يكسنك ير لي حاله الجزائر ان شاء الله تقعد السواث هذه الصفون ولا ونسورتو نكون نوصل سي اوتاوا ماشي داكي نزدا نوحد انا انتكي داكي هاك ثربعه كي دهكان اساكين اوني يناير نكون سمانه ثايا الدور ثواضنينا نخدم دي اوتاوا لا كاواش صافي نوحد انا ولاش كيخدم لك ولا شي كذا انا نفرح يسن نقصا يسن تم ثايا اديني سكواسم كاز القبايلير كل عندها ملان تسمني غاسن لهنا تلويث اسكواس ان شاء الله دياوين تلويث الجزائر يعرفن ياكم مرة اديني ان شاء الله ذا سكواس دياوين لهنا تلويث يمدنيو كليا كاديني فان بون اني اسكواس مكاز القبائل نروبونتيني دابور القبائل كل سي الجمله دونك فوالا اسكواس مكاز يذ مس مهدي مزغران دونك ذا شنايا مقران يتواصل نطاس ثمورت القبايل اسكواس مكاز اسكواس مكاز ولا تكون وين مره القبايل لكن ملان بي جيسبر اقلا نسد ذاك ريبونتيني لاسوسياسيون كي باش نبارتيسيبي من سياقين يناير ان شاء الله ذاين فرحا وذاين دياويني يثافو ذي كارزني قبايليت ان شاء الله القبايلات دوك المران دملان ديال ثمورث ونسالم ان شاء الله قبايليت اتسنارني وتا امكانيس اكن يوثا وساقي اقلا ذاكين من دوك القبايل تيداوين يرقازن راش مشطاح لان مامي مغارن اقلا ذاكين من الدي وكان فيتي انصامبل ثمغاره ياكي يناير اما الوفا هاد نسملا لك شاك فوا القبايل نفرح السنغال نغمى لو السنه راه ثلاثين اي c'est comme ça que la communauté va avoir la force et puis avoir une place aussi au Québec, pourquoi pas. Notre communauté va avoir une place du Québec, dans le Canada. ساعة كان يونس قصير كنتي صغير ذاك انت صاد ثمورت بغي غير دي نظام كي تولى لقديش القبائل لان داكيا يتعايشين كندا اي كيبيك نار داك اون بارتيكولير ريبونتيني كي توايا يقديش نسن اسكو زمر دينا ضوال كاين ان توكا صافي 2 موا كان يقول لي هذاك بون توالي باللي القبائل يتعايشين ذاك ذي مونريال كيبيك لا يتسمى ذويذ يقدشنا في لا كولتور ساعونا ثيغوناثين يجي تنجمعان صافي بليزير القبايليت صافي بليزير القبايل باش وتروح على ثلاثنا وتروح على يدلسنا عندما لا الى قيد السنه ذوينا راي يلين اون بروميي ليو
وان شاء الله تمني غير القبائل يعني تدوكليا الدوكلن ايوا كنا انا نفغ ان شاء الله على ارتفات. يتنغمس حشد مهدي نتا يخدم واقيلا لي زاتوليت مازيغ دونك سكواساكينا اللي ندير انت داس لويلا لاكار اسنني ازول فلاك اي اسكوسام الزولا رزقا اسكوسام غاز انسو في لابير تي في سقسينو مازال ما غادي نهضروا نغد مسليضه في القديش يخدم لي زاتوليت مازيغ السفت وكين ماشي كنسقارن البروجي برينسيبال نغسميد نخدم لاكاير لاسوسياسيون كابيل دو روبونتيني شفيغ مساكي لاسومبلي جينيرال غادي السونتر لورون فان داكين ميتي دوري غادي الطابلو كوم بروميي بروجي ميد نخدموك لي بروبوزيسيون كاعينوك لاكاير نماركاد اونسينيمون تمازيغ يمرني يسد يوار امش اثنر لا رياليتي الصح اياكي شغفنا كلي وكن كلي ثورا نقلع ذا فريد نسيمغور انا دينا نجراونا الرواقينا موس نجارا ثلاثنا غما كنوس ثلاث لي فالورنا يدلسنا تيجمينا موس نجارا كويا كاع ما كنوس نجا والو ماشي ذا خام يتنادين واش اش نتجاوب اش نتجاوب لا بيرسوناليتي نسن لا كولتور نسن لا لونغ نسن ليدونتيتي نسن دونك نوث ازرم ساقرا كني قارن خاصك لي موايا ولاش الوقت اللي ما كنفذا كان كاكي نطولت نروح نفذات ومن بعد سكا كنجرا دار نفد ديما نغيلا قد نجمع دناوين يشوف سوا نخدم لي موايا سوا نخدم لي باربيكيو نخدم دي كوليكت دونك دو فون نفدي سلماذن اماذ جمال اماذ فاطي اماذ موحد اماذ زايده غير خدمن باطل دوزاس كواس ويسينا غير خدمن باطل وكينا نخلص نفاد مولا نبر الشيك فغانا تجني ورا ونسن في ثلاثه نمجمل كل ذا كل لي مونبر لا كان نفكد دوك يفدنا نصوض اساي نصوض تورا كاع ثم زيغ تورا قلا غتنقار تقارن ورا ولنا سكواس نسف ثلاث نسف وايض ذيني صفراحه نسارم اتكمل كاكي يا دفلا نغتورا قريب ثورا يفك اسكواس المواد فيفري كي يفك وسكواس وسين سكبين نخدم لاسومبلي جينيرال تام زوارتو كي نخلق لاكاير الصفراح نبدات سكواس هاد نخدم كوينو من زمر ياكو كاع قلنا سكواس هاد نخدمنا كوينو من زمرن وساند تربعتني سكواساكين نتسكادك سداغني نفكد قلا غادي نتا كوينو من زمر داس نويا قافل هذا مونداني كيف سيما تسنرني لاكايراكي اما كي هدني غا سكواس هادان في المغراكين يناير لاكاير لاسوسياسيون ديال القبايل تقبايل نوروبونتيني اتسيلي ذي ثرين سني ثمذين نوروبونتيني هكا دايما تسفجيج غنخدم كاين نزمر يمكن تنسيوض سيكني
ناغس لواي تيدو كلا تقبايلي نغيبونتيني اسنيني اسكوسام اسكوسام غاز في الاوان اسكوسام غاز يمس فريدن اسكوسام غاز يكوي مزيغان اندملان سقسيني مزوارو اسيني زمزم هذا مسلايطه في القديش تيدو كلا ياكي اما كي تسوجد ما يمسينا يراكي نزرا داك المشي القديش بواس كان كاض دونك الا الغاشي قلان تفير كيقدش نوكيد هضر غدا فانشتي ما كاين زرا ما سكوساتي كي ثيسنا ثاكين خم يناير دي ريبونتيني ذايني صفرحنا طاس نتفزق ياكي باسكو اما كاين زرا سكوسني قادان ثاد ثماره ذاك ثقرز مليح ستادير نتبع لاثرو سكوسادان فنشتكي سكوسيت نخدم نهار نسقم نوقم اسبيرون لاني بروشين اتسقم ندويني خصن اي سي كوم سا كو يناير هذه يوقم ذاك دي ريبونتيني ونشكي السوالي مياك الا قاد الشكره وسنينيا ثاني طام قرانت يكون لي بينيفول باسكو قادر يخدم من داكي سي دي بينيفول سي دي جون ميم كي زون باي ميم لور بلاس il faut vraiment souligner surtout في لويننا هذه قيمتها كي انا ديرون توت ما في ذني تنتيك خمن الكاطو ذني تنتيك ناولن ستادير كان تافو ذا مقران اذ ذوك لاكينا ذاين نسالم اطاس ثورة ماشي تكفوغ ما إلا شو تسوالي ذاك سير تذيك لنا ساعة ما تذيك لنا نغيبونتيني ساعة سيلوس غوسي العمريس ما إلا تولى ذاك كرا لي بروجي سنفار أنا هذا شو تولى زمان نخمل الزات أكثر بين خدمة يعطيكم الصحة في سقسية كي نشوف غاديني افري ذاكيا تضرا من زنزيتيكيين التصيغ ديوران خاطر انا في الكيشي فيرمي سيتو صحاب ريبونتيني ذاكيا دي جون انا الى قد سمغرام الى قد تاوم دي كروند سال اكسيتيرا ذيني الصفراح دان كوتي مي دان كوتي ذيني السقراحنا شيميا خاطر ما بغانا نسمغر الى قد يلوفس نتا ليلت الخدمه ودغلي راه في السنه في 5 لايبات ما الا في 5 6 لايبات هذه يون الغاشين ونروحوا يا راه مبايد سي بورسان كاين ساكين فرصة ثاقوني سنين يسحب روبونتيني قلان داكي إياو خاطر ما لا نسقم يعني لا نقدش داكي يسقم يوقف لنا يسقم يوقف لنا وهذا زداو ذا وهذا يسقم يوقف لنا اشيمي باسكو ما إلا غالفاض يروح سي روبونتيني غير موريال يروح اوطاواني لكن هذا سنين روبونتيني ذوالين ديك سايني الهان ذا شنو نخدم خاطر في ذوك راكين هذا كي سي ان غران ديفي اما كي ما دي نعطي ذوك لا غادي كراين دي شوميدي نعطي ذوك لا غادي كراين دي شاتوغي نعطي ذوك لا غادي كراين دي سورال سي دي فيل à la métropolitaine de Montréal mais l'association a réussi de réunir les gens. C'est pour ça qu'il y a l'appel que je vais donner à Sakir. C'est le moment de se mourir, c'est le moment de mourir, il se mourir. C'est ce qui va dire. ثنميرث دونك أولا نقارو اولا نقارو وندير ثاني ميرث نون ثاني ميرث رزيقه ثاني ميرث الحسين ثاني ميرث بي ار تي في ثاني ميرث وكي قدشن ياك وذا تصور في ضراري وفي الحاجه دي لاسوسياسيون كان راشم الشطاح فريمون سو سون امبليكي ام ديابورا مانين ولا زكريا دي لي سناصري خدمان لي باجاكيان لي سنساميري ثاني خدمان سي دي جون نسايا ثاني دناوي خاطر اون بونس على روليف خاطر شنت نكونيا اقلا غساده اسكدي الدوايض النظام نصرا فريدي الدريانا وقالنا وذا غنت بلا نخدم في مغاري وين كي غتقيم دون لا ميموار كوليكتيف براشنا باللي غير ما ولا نسنت في يناير هذا ساني سيرتان فيرتي او نفكر ان اكزومبل يلي دي ليكول الناس خدمت كالك شوز سو لي فيت دو فو فامي خدمه سن في يناير سي اون فيرتي سي بغا نشكي غنخدم اون شاش ني نربح دريمان ني نكوني يفغا ديفاني يسمنا نفغا ديفاني درسنا وهذا وني ثاني مير ثنون ثاني مير طام قرانت وهذا زداو داس قسم غاز يكوي مزيغان عند ملان tiens à remercier les bénévoles de la continuité. Ils ont fait vraiment un excellent travail, c'est bien organisé.
Yvnar Masmokran, chargé de la communication et la KR. L'association Ilindir Ilash à Chili, il a fait un bon travail. On en a un autre, donc l'association Taoued, les membres chaque année, c'est bien, c'est de nouveaux sang qui qarn stromit. Donc, qui fait déjà le khudma chargé de communication Facebook, زيد اللي ما ينوثن فيسبوك ثرووني ساعنا فيسبوك ولا شيء فيسبوك أثيل. صحة رزقة ثالميرتي مثل زوارثيثا تسناين ما كتزوارض واجيني ذين ذيو نمينو ثين ساعة ذوك سواض l'association ACAR خدمت pour la communication أن يعلن soit les activités soit la vie active de Repentigny. On essaie d'informer le maximum des gens, soit d'ici d'ailleurs, la communauté. Le travail a été déjà fait, les bases étaient là. Nous, on essaie de continuer dans le même sens et de s'ajuster au fur et à mesure de la demande des gens. On essaie de diffuser la communication à la fois afin de les activités de l'association d'un côté, les courtiers mazir, les activités de barbecue, les on essaie aussi de sensibiliser les gens à participer, à s'impliquer plus pour être en force, parce que sachant que plus de bénévoles, donc plus de force, plus d'action. Au-delà de ça, des activités, on essaie justement d'être comme un élément communicatif pour notre communauté d'ici. Dans les événements, dans des choses socio-culturelles, on essaie de les diffuser un peu partout. Il y a la page Facebook. Les communications par courriel, on essaie les communications officielles, tout ça. À chaque fois qu'il y a un événement ou quelque chose, on le diffuse pour nos membres et pour nos adhérents aussi. بغيت ثورة خاطر كنت chargé de la communication, mais tu fais pas que ça تخدم ضاي النظام ديالي يقديش النظام تهجا تسيكي يمكن تهجا يمكن تهجا يمكن تهجا ما يتهجا من سنة راجع يمكن قلا يقديش يمكن قلا ناس كلا اللي غاشي يتعاونوا ناس كلا تاس بينيفولا يمكن لا كوميونيتي ناس سي دي جون بينيفولا دروح حنا تفكرني وقتنا نا تزلم في الغاشيه زين تجرب رزقات خمط لاني باسيو هذيك من يتعدى سياقيني يقديش مقران ماشي يقديش مشطوح يحواج عطاس الوقت عطاس افوس نتسازل اما نخدم لي زورغاني دي زيفينمون غادي ناوي دي انفورماسيون نا دي زوتي نا دي سبونسور pour faire des choses le gâchis c'est vrai qu'on a pas beaucoup de bénévoles qui sont là, mais à chaque fois qu'on fait appel, c'est ça justement lui qui est la réussite de nos événements puis de notre association. Les gens se sentent chez eux. Ils s'impliquent dès que l'événement est là et qu'ils arrivent, même s'ils ne sont pas annoncés qu'ils vont être bénévoles, mais sur le terrain, on les voit et ils font comme si chez eux, c'est leur fête, puis ils s'impliquent. Là, c'est la force, il s'arrête toujours, même si ذا البيرو كان عضوي ذاك يتزين مي الغاشي ما نسيو من تسالن ثغري تعاوننا تنكوراجينا تروحون ذيغن الناس يكون يطونك تروحون الغاشي طونك مازال اتساوضن نكون ينكم ذا كوفري ذا غينيا نسيي نخدم بلوس d'action pour avoir plus d'ouverture aussi pour aussi surtout mettre notre communauté en avant ici dans la société d'accueil. الميرتا مقان فوذي جرزن القديشين صحت أصدقائي من نفس تقسينا فغا كان دانو غاوال مشطوح قبل هذاك فوق من الأسبوع السام جاز je vais les rendre un grand hommage et toutes mes pensées pour tous les détenus d'opinion qui est pour le port de drapeau amazir. Est-ce que ça me gaze à tout le monde? Donc, on a des une éducation on l'association AKR أسنيني مرحبا يسيك. Est-ce que ça me gaze? تنمرت. أمكي دفير تمغرا نغي من سيني. Oui, franchement, c'est la première fois de faire ça. Donc, je suis invité à Mkhitarnet. J'ai été invité par Samir, donc Sagid Repentigny. Donc franchement, j'étais épaté. J'étais déjà invité dans d'autres associations. C'est la première fois de faire ça. J'espère rester comme le Makagé. Je me suis dit, je vais contribuer moi-même. À force de voir ce qui a été réalisé, franchement, vous avez réalisé. J'ai pu rencontrer des gens qui sont venus d'Ottawa que je n'ai pas vu, ça fait des années.
J'ai vu des gens que j'ai rencontrés la dernière fois, comme ça fait 23 ans. Je les ai vus ici, d'autres qui sont de la même région, d'Aucas que j'ai rencontrés ici. Donc franchement, ça permet beaucoup de choses, pas juste les amis qu'on n'a pas vus, ça fait longtemps. Juste pour ça, je suis prêt à venir à tous les jours. Donc autre chose, j'espère qu'on va continuer comme ça, juste pour la mazirité, comme c'est quoi l'héritage culturel, c'est très important, exactement, c'est très important. Donc ils le découvrent aussi, donc ils sont très intégrés ici au Canada. On n'a pas l'occasion beaucoup de leur montrer c'est quoi l'héritage culturel. C'est une occasion en or. Franchement, je vous remercie pour l'invitation. Et qu'est-ce que vous connaissez déjà de la culture berbère ou d'Ikabyle en particulier là? Avant ce soir, là, j'avais regardé un petit peu qu'est-ce que c'était que cette culture. Surtout, l'aspect que je connaissais, c'était les batailles de ce peuple-là pour garder leur culture, leur langue. Et ça, c'est sûr que moi, comme indépendantiste, comme députée du Bloc québécois, ça venait me chercher. Je me dis, ces gens-là se battent pour les mêmes choses que nous, on se bat ici, pour leur culture, pour leur langue, pour leur indépendance. Alors ça, c'est la chose qui m'a le plus touchée. Ah, merci beaucoup. Notre question, en tant qu'association, en fait, on aimerait savoir qu'est-ce que, admettons, le député fédéral comme Mme Monique Posé pourrait offrir à notre association-là. Bien, ce qu'on pourrait surtout aider, je pense, c'est ici dans la circonscription de Repentigny. L'Association kabyle de Repentigny est assez récente. Alors, nous, ce qu'on peut, c'est vraiment participer et vous faire connaître ce que moi j'ai appris ce soir de vous. Ce que je savais déjà pour moi, c'est de le faire connaître aux citoyennes et aux citoyens pour faire en sorte qu'on soit vraiment solidaires de vos luttes, mais aussi de vos fêtes. On aimerait vous demander un dernier mot. Est-ce que vous pouvez passer un mot, un message à la communauté kabyle ici à Repentigny, qui est nombreuse, comme vous venez de vous voir? Exactement. Alors, écoutez, d'abord, je vais vous dire que je suis très heureuse que vous ayez choisi le Québec et que vous ayez choisi Repentigny comme terre d'accueil. Je pense que le Québec vit beaucoup au rythme de la solidarité. On a des programmes sociaux qui font en sorte que les gens peuvent vivre de façon plus égalitaire. Je suis très heureuse que vous ayez choisi le Québec et Repentigny comme terre d'accueil et je compte sur vous. Je compte sur vous pour nous communiquer votre joie de vivre, pour nous communiquer vos sourires et pour faire en sorte d'enrichir notre culture de la vôtre. Ah, c'est beau ce que vous dites, madame. Merci beaucoup. انشر هميم الزرع
Anaïs, asgwasa mgaz. Asgwasa mgaz. Je fête le nouvel an berbère. Asgwasa mgaz,